بابا، جڏهن فصل تيار هجي نه ته کانڀاڙي سان جھار هڪڻ ناممڪن آهي. ان ڪري لاباري ۾ دير نه ڪجي. سمجهي ويس پرو. سدوري ڌيء، تون اندر ڪمري ۾ ڀيڻ سان هلي ويهه. تون چوڻ ٿو چاهين ته مان ڌيئر پرڻائي ڇڏيان؟ ها بابا، ويهارڻ جو وقت ناهي. ٺيڪ آهي، مان کڻي سدوريء کي آڙاهه ۾ اڇلايان ٿو، پر شمع جو ڇا ڪيان؟ بابا، جهڙو به رشتو اچي، ٻئي ڇوڪريون اٿارجن. ٺيڪ آهي، شمع جو رشتو جڏهن ٿيو تڏهن ڪندس. باقي سدوري جو رشتو ته ٿيل آهي. تون اڄ ئي وڃي تڳي کي نياپو ڪر ته اسان وارث کي رشتو ڏيڻ لاء تيار آهيون. بابا، ادا، مون تي رحم ڪيو تان، مان حق بخشڻ لاء به تيار آهيان. تان پنهنجي هٿن سان مون کي زهر ڏئي ماري ڇڏيو، پر ادا، مون کي هن وارث سان ته نه پرڻايو ادا. منهنجي حال تي توهان رحم ڪيو. سدوري! پنهنجي اها زبان بند ڪر. توکي ڪو به حق ناهي وڏن جي وچ ۾ ڳالهائڻ جو. ادا ڀلي ان ڪهاڙيء سان تون منهنجو ڪنڌ لاهي ڇڏ. او ادا مون کي هن سان نه پرڻاء. هن وارث سان نه پرڻاء مون کي. مان شادي نه ڪندس هن سان ادا. سنڀال بابا سنڀال پنهنجي هن لاڏلي ڌيء کي. نه رو نه رو منهنجي ڌيء تنهنجا اهي لڙڪ بم گلن کان به وڌيڪ آهن منهنجي دل جي ڌرتيء تي. زھر ڪري ڇڏيندا آھن. مان مجبور آھيان، بيوس آھيان، لاچار آھيان. نه رو، نه رو منھنجي ڌيء. ڇا؟ پرو توکي اغوا ڪيو؟ ها نادر خان، اهو سڀ ڪجهه تنهنجي ڪري پيو ڪيان. پروء جو ڏوهي تون ۽ اهو سزا مان پيو ڀوڳيان. ته ڇا تو پروء کي اهو سڀ ڪجهه ٻڌائي ڇڏيو ته ان رات سدوري سان ملڻ آئون ويو هئس؟ نه دوست، هي گلو سر ته ڏئي سگهي ٿو، پر پنهنجي يار کي تڪليف نٿو ڏئي سگهي. ته پوء پروء توکي ڇڏيو ڇو؟ پروء کي مون تي شڪ هيو. ۽ هن مون کان ساک ورتي ته تون سومر واري رات ڪٿي هئين؟ پوء مون هن کي ساک ڏني ته مان سومر جي رات نادر خان جي بنگلي تي هيس. مان پير به ٻاهر نه ويو هيس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.